تیوگیں ملک ءَ مروچی یوم دفاع جوش ءُ جذبہ گوں برجم دارگ بوہگ ءَ اِنت۔ 6 ستمبر 1965 ءَ دژمن ءَ وتی ملک ءِ ہلاف ءَ نگیگیں ہزم پروشتگ اَنت۔ مروچی تیوگیں ملک ءَ 58می یوم دفاع قومی جوش ءُ جذبہ گوں برجم دارگ بوہگ ءَ اِنت۔ مروچی کہ روچ 6 ستمبر یک انچیں روچے بوتگ کہ جب قوم ءِ جان بہاز سپوتاناں بھارت ءِ خواہشانی جنازہ کشتگ۔ 7 ستمبر ءَ لاہور ءَ فتح کنان ءُ جم خانہ ءَ سبارگ کنگ ءِ دژمن ءِ خواہشاں را انچو شکست داتگ کہ لذت ءِ تام چاشینتگ کہ دژمن نوں ہرچ آہوکیں 6 ستمبر ءَ یات کن۔ بھارت ءِ مزن وزیر لال بہادر شاستری ءَ پاکستان ءِ ہلاف جنگ ءِ جار جتگ، جبکہ برطانیہ ءِ مزن وزیر ہیرلڈ ولسن بھارتی جہارت ءِ نوٹس زرتگ ءُ بھارت ءَ چہ جنگ بندی کنگ ءِ درخواست کتگ۔ فیلڈ مارشل محمد ایوب خان ءَ ہزم ءِ اظہار کنان ءَ گوشتگ کہ ما جنگ ءِ حالات ءَ ایں، مئے بہادریں سپاہی دشمن ءِ ہر شے پروش دیگ ءِ واستہ دیما شتگ اَنت۔ مئے مثل افواج وتی اجرت ءُ بہادری ءَ ثابت کن۔ مئے افواج ءِ جذبہ ناقابل تسخیر اِنت ءُ مئے ہزم کدی کمزور نہ بیت۔ افواج پاکستان دشمن ءَ ہمے دستاں گوں جنگ کن۔ 6 ستمبر 1965 ءَ، 6 ستمبر 1965 ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ لاہور ءِ سرا حملہ ءَ پاک فوج ءَ بھرپور پسھی گامگیج کنان ءَ بے سوب جوڑ کتگ۔ پاک فوج ءِ واہگا پدیان ءِ مقام ءِ وہد ءِ سرا کاروائی ءَ بھارتی حملہ پسپا کنان ءَ مزنیں تاوان ءَ چہ دوچار کتگ۔ گامگیج ءِ نیام ءَ مزنیں کچ ءِ بھارتی فوجیاں جنگی قیدی جوڑ کنگ بوتگ اَنت۔ پاک فوج ءِ بہترین احکام عملی ءِ سبب ءَ لاہور ءِ جنگ ءَ بازیں بھارتی ٹینک، تپنگ ءُ دگہ جنگی ساز ءُ سامان تباہ کنگ بوتگ اَنت۔ جنگ ءِ نیام ءَ تقریباً 35 بھارتی جنگی قیدی جوڑ کنگ بوتگ اَنت۔ 25 ءِ نزدیک پاؤنڈز فیلڈ گنز ہم قبضہ کنگ بوتگ اَنت۔ پاک فوج ءِ فضائی پٹھان کوٹ بالی پٹ ءِ دیمروئی ءَ چہ حملہ کنگ ءَ بھارت ءِ 22 جہاز تباہ بوتگ اَنت۔ 1965 ءِ جنگ ءَ پاکستانی مہلوک ءِ جوش ءُ خروش ہم دیدنی بوتگ۔ ہزاریں مہلوکاں وتی فوج ءِ ورنا ءِ شانہ بشانہ نعرہ ءُ دلبڈی کتگ۔